ننڍي هوندي کان ئي ڳايو پيا ان ڪري توهان جو نالو ٻالڪ سنڌي پئجي ويو. جي بلڪل بلڪل. ڪيتري عمر هئي توهان جي ان وقت؟ منهنجي تقريبن 8 سال ايج هئي. اوهان جي ڀرپور تاڙين ۾ اچي رهي آهي نسرين ناز. توهان وري پوء هيڏي پوئتي ڏٺو ئي نه ته ڪيترا شوز شروع ٿي ويا آهن، پروگرام شروع ٿي ويا آهن. نه نه هڪڙي شو ۾ توهان کي ڏٺو ته توهان رڳو ائين کلو پيا ويٺا طاهر آرائين صاحب وانگر. ۽ توهان سان گڏ جيڪي جيڪي آرٽسٽ هيا اهي تقريبن هاڻي دنيا ڇڏي چڪا آهن. ڇا مطلب آ؟ مطلب توهان جو ڪڏهن پروگرام هاڻي. ڇا مطلب آ تنهنجو ڀائي؟ يادگيريون رهجي وينديون. وري هن کي ڇا ٿيو؟ رات ڳوٺ ٿو وڃان. ها. دادوء جي ٽڪيٽ ٿو بڪ ڪرائي ڏي هن ٽي ٽيء کان. اڪرم شيخ صاحب سفاري سوٽ پائي آيو آ، هو ڪو ريلوي جو ملازم ناهي. هاڻي هن کي ٽڪيٽ جي ضرورت ئي ڪونهي ڪا، جنهن ٽائر تي ويٺو آ چاڙهي ڌڪو ڏيوس پهچي ويندو. هي ته لڳي ٿو توهان جو پٽ، هي ته توهان جو پٽ نٿو لڳي. نوڪرياڻين سان شاديون ڪيون ته اهڙا پٽ ٿيندا نه باقي ڇا ٿو سمجهين نوڪرياڻين سان شاديون ڪندو فهد مصطفيٰ جهڙا ٿيندا ڇا؟ ۽ لڳندو ناهي ته توهان ڪو 38 سال رڳو هن فيلڊ کي ڏنا آهن. پر شڪر منهنجي نيت صاف آ، مان سڀني جي لاء سٺو ٿي سوچان، برو ڪڏهن مون سوچيو ئي ڪونهي. جن جي نيت صاف هوندي آهي انهن جا رنگ اڇا هوندا آهن نه پليت ماڻهن جا تو جهڙا. مان کي ڪو چوي ته رات آسمان تان ستارو هيٺ لٿو، ماڻهو ان تي چڙهي ڪري سفر ڪيو وري ڇڏي ڪري واپس هليو ويو، مان يقين ڪندس. مان کي ڪو ائين چوي ته رات آپا نسرين ناز کي مان کان وڏا شهپر آ اهو شيو ڪرائي هتي آئي آ مان يقين ڪندس. پر مان کي جيڪڏهن ڪو ائين چئي ته سهراب سومرو سڌري ويو آ مان يقين نه ڪندس. ڪنديس ڪنديس. باندر اهڙا هڻندومانء. ڪوئن جو ڪوسلر ٿي. سڄي سنڌ تي ماڪڙ حملو ڪيو، سڄي ماڪڙ ويلي هڪڙي رهجي وئي. هر ڪامياب مرد جي پٺيان هڪڙي عورت جو هٿ هوندو آهي. توهان جي ڪاميابي پٺيان ٻن عورتن جو هٿ آهي. ٻن جو، معنيٰ چار هٿ ٿيا نه. معنيٰ چار هٿ ٿي. ماشاءالله. سبحان الله. ماشاءالله. هاء هاء. مڙس حيات آ ناهي. آهي. بس ان کان پوء انشاءالله. مان پيلي پتي والا پان ڪوڪو ڪولا تشي زاني رب تيرا نگهبان سڀ بان ڪا بلبلا. ۽ ڀائون ته هيڏي پاڻ هاڻي پاڻ ڪڏهن ريڙهي بند نه گول گپا کپائيندا. جيڪو موٽر سائيڪل ون ويلنگ ڪري ٿو نوجوان ان جو ڏوهه ناهي ان جي پيرنٽس کي اريسٽ ڪرايو. سائين هيڏي ڇا جو ڏوهه؟ ڪيس انهن جي مٿان ڪرايو. پيرنٽس جو ڇا جو ڏوهه؟ پيرنٽس ڇو ٿا پنهنجن ٻارن کي جيڪي آهن سي بائيڪون وٺي ڏين ۽ انهن کي انهن تي نظر ڇو نٿا رکن؟ بس اڃا بوٽا. تڙپي تڙپي ڦٿڪي ڦٿڪي. تڙپي تڙپي ڦٿڪي ڦٿڪي توڏي باهون ڪيان اهو وڻي نه پيو ڪلام مان چيو ته ڊاڪٽر کي ڇو نٿو ڏيکاريان. ڪباب آ. شباب آ. ڪباب آ. ماني جو مسئلو ناهي پٽ ڪلام آ. ها منهنجا سهڻا صنم رکئي مولا ڀرم. دعا ڪر ايترا ئي هجون. مان ڪهڙي دعا ڪيان سائين دعائن وارا پن تي ڏٺاسي. سور ٿو ٿئي. جل دم سور ٿو ٿئي. ڀلا جيڪا گدوء مان گاڏي ڇڏڻ آئي اها بيٺي آ وئي اها. اها اچي ٿي ته هي به فارغ ٿين ته وٺي وڃي.